انو 28 جولائی ءَ یک راج مچی گوادر ءَ منعقد بوتگ کہ راج مچی بیت۔ اے وہ پاکستان ءِ 73 ءِ آئین ءِ توکا مانے کہ جلسہ جلوس مردم کتو کن، مردم وتی گپاں جت کتو کن۔ اے وہ بالکل غیر آئینی کارے وہ نہیں۔ عمران خان چچو ما دھرنا دات۔ جنین یا مرد مری انچو عدت ءَ ننندی کہ ایشی نشتگ ات، دھرنا داتگ ات۔ کئے اچ گوشت؟ مئے جمعیت مولانا فضل الرحمان قیوم بار 10 10 لکھ مردم ملین مارچ کتا، اسلام آباد شتا۔ کئے اچ گوشت؟ مسلم لیگ ءَ کمو جلسہ کتا، کمو مطلب اش کہ ملین مارچ کتا، پیپلز پارٹی بھی کسی باشد۔ تو آخر ہر کسی حق انت۔ اگر بلوچاں راج مچی لوٹتا کہ ما کناں، تو اگر وش نیت ئے تو بایدیں بگوشتی، خبردار، خبردار راج مچی نہ کنے گوادرا کہ ما راہ بند کنگا اوں، راہ ما کینٹین جنگا اوں، کینٹین چہ بلان جنگا اوں، ما روڈاں بند کنگا اوں۔ تو ای مخلوق بیچارہ چہ کجا، چہ کجا پیدا کنت؟ ڈاڈر و سبی، کوہ سلیمان تا کوہ باتیل، کجا کجا جنان و پروشان، ہر نیمگا چہ بلوچ پیداکی، ہر راہ توکا ذلیل بوت۔ چہ اشان تپنگ گون ات، اشانا اسلحہ گون ات، اشانا جنگ و سلاح و جنگی چیز گون ات؟ نہ، ای وتی یک راجی مچی ءَ پیداک اتاں، ای و حق ہر کسی۔ تو منی عزیزاں، آل انڈیا بلوچ کانفرنس 1932 ءَ حیدرآباد ءَ، 1933 ءَ جیکب آباد ءَ بلائیں راج مچی بوت۔ تو اے نوکیں گپے و نہ انت۔ مرچی اگر راج مچی گوادر ءَ بوگ ءَ انت، چی بوتگ ات؟ لیکن اگر اے راج مچی بوتی، ایشی چارتگ ات، پوری دنیا جمع بیت۔ میڈیا ءِ دور انت، اے درو شنگ بنت، اینچکیں بلائیں الس، بلکیں حج بیت اللہ ءَ، بلکیں من گوشگا اوں انچو 20 لکھ، 30 لکھ آں زیادہ اودا، بلکیں چدو گیشتر بہ بنت، چیا کہ ادا سجہ راہ پچ انت۔ ادا پوریں مخلوق زاری کیت، جنین، مردین درو کہ کاینت۔ بلائیں اجتماعی صاف زاری بوگی ات۔ لاکھوں مردم راہاں تکلیف بوتگ انت۔ درو بند بکن۔ چلو بند کتگا، سمجھا کہ پدا ایشانا تیر گواری بکن، ایشانا بجاں۔ واللہ دل درد کنگا انت، قسم انت۔ ای وڑ نہ انت، ای وڑ نہ انت۔ اعجاز علی عاجز چی گوشت؟ یک دردی بلائیں دلا لگتا۔ گوش دارت۔ یک دردی بلائیں دلا لگتا کہ نیٹ نیز بچار کربلا لگتا۔ چی بوتا کہ نیٹارا تو بند کتا، بلکہ جولائی گرم و جلا لگتا۔ جہانا تو وژنام نبے وڑا، گوشاں راج ترسیں دلا لگتا۔ آ لتکا تیر و رکباری ءَ، باریں چنکس ءَ تیر بے بلا لگتا۔ حال است نہ احوال نہ کہ پیام، دلانی تہا ہل ہلا لگتا۔ لہتین ءَ تیر وارتگ و مرتگاں، سوج انت کہ رش سیولا لگتا۔ مجن تو کدی بزگ و بے وساں کہ ہر جا بچارے بلا لگتا۔ نوں حق نیست ترا جلسہ و مچی ءَ، بچار ظلم ءَ چون زلزلہ لگتا۔ من زاناں تو دم برتا راہ چارگا، من وتی عوام ءَ را گوشگا اوں، جو بیچارہ وتی مردمانی گوما حال احوال کنگا، حال گرگا، چک چونا، جن چونا، نہ نیٹ ورک است، نہ نیٹ است۔ یعنی پورا رابطہ کٹ، بلوچ پوری دنیا چی کٹ۔ ای دورا کہ نیٹ نبی، ای دنیا توکا کہ تر رابطہ نبی، سمجھتے نا؟ موبائل مفتا گونے، موبائل مفتا گون انت، موبائل مفتا گونے، نہ یوٹیوب، نہ واٹس اپ، نہ یوٹیوب، نہ فیس بک، نہ واٹس اپ چلی کہ لکوا و پالج سلا لگتا۔ یہ سلائی، یہ مطلب سلی۔ سمجھتے نا؟ نہ یوٹیوب، نہ فیس بک، نہ واٹس اپ چلی کہ لکوا و پالج سلا لگتا۔ موبائل سمجھو اس کا لکوا پالج جتا۔ تو عزیزاں، آخری بند مقطع، اعجاز جان وتی شعر و گالاں بدار۔ اعجاز جان وتی شعر و گالاں بدار، نو کربلا لگتا، پکلا لگتا۔ اے پہ نو موبائل ہمیں کار کا مری بلوچ دلا میارم بلے۔ یک مری بلوچ استا ساریا، اشیا مطلب شے غریبی کو صاف ظاہری، ہمیں اسکرپٹ چیز زرت و بہا کت۔ گڑا اشی آواز ہی جت۔ اے پیپوک، ٹیڑی چمپل، دگہ چی انت، چہ لہتے چیزانی نام گپت۔ سمجھتے نا؟ نوں باید ہمے مری بلوچ ہمیدا بچکراں بوشاں، موبائل زیراں، چارجر زیراں، موڈم زیراں، ٹی پی لنک زیراں۔ من گوں وتی موبائل و چیزاں کائیں۔ واجہ چیچو؟ کلو 1000۔ وتی موبائل بھی داتا، ٹی پی لنک بھی داتا، موڈم بھی داتا، چارجر بھی داتا۔ پایا چہ ایشی کمتر۔ ارے ای درو پایا کمتر چیچو؟ 120، یعنی 120۔ 120 ءَ زورینی۔ نوں من چاری مفتا منا گونا۔ کارے و دران اش کہ ڈبکی۔ اشکا منی سرا بوجی۔ شریں بدے 120، منی چک کم از کم جوسی وغیرہ ور۔ تو منی عزیز گڑا ای موبائل فائدہ چی؟ 28 جولائی واقعہ بوتا۔ اگست اتکا، وہ ماہ دوسرا تھا، یہ ماہ دوسرا ہے، انگا موبائل بند انت۔ اے چون؟ اے پیم؟ خدائے قسم اے پیم نہ انت۔ واللہ کہ غلط انت۔ من منی تئی دستائیں نیٹ ورک، من منی کہ تئی دستائیں چی گوشنتی نیٹ و سسٹم، لیکن ای عوام بزگ انت۔ واللہ خدائے قسم مردم گروگان نیٹ واسطہ۔ ڈنی ملکا مرد پہ جنان گروگان، ادا جن پہ مردان گروگان۔ مات پہ چکاں، چک پہ ماتاں، پت چہ چکاں، چک چہ ماتاں۔ گروگیں کس نہ، مئے ملکا چی حال انت؟ تو اگر ہرچی کتگ ات، بلے تو نیٹ و بند نہ کتی نا، زن چی ای وڑ، ای وڑ دنیا دیما تی کجام عزت بیت کہ نیٹ ہی بند کتا؟ تو نیٹ بند کتا، اشی مطلب کربلا حضرت حسین آپ بند کتا۔ واللہ کہ ای وڑ نہ انت۔ نیٹ اگاں تو پچ نہ کنے مکن، انشاءاللہ مری بلوچ بالکل بیائے، ما شمارا وتی موبائل دیم۔ کلو 1000 مکن، مہربانی کنے، کلو کم کے گیشتر کنے۔ ای موبائل آنا ہر یکے زورتا لک لک، 2 2 لک، کلو 1000، آبی پائی پورا نہ بوگائیں، 120 مارا نقصان ہے۔ واللہ موبائل آنا ہچ مقصد نہیں۔ بالکل۔ ای وڑ مکنے، خدا چی بترس۔ تو اگر زوراوری ہے، ترا چی مستریں زوراوری است۔ تو اگر طاقتوری ہے، ترا چی مستریں طاقتوری است، آئی نام اللہ، وما اللہ بغافل عما تعملون۔ شما ہرچی کنے اللہ غافل نہیں۔ خدا را اشرا تو نصیحتی سمجھے شر، ہرچی سمجھے شر۔ چو مکاں، اے راج مچی اجتماع وغیرہ، تو چی اسے چینا را خوش کنے کہ چین بلکہ دل ترکو بیت؟ تئی چی خیال ہے کہ بلوچ چو آسانی ءَ وتی ترا بندرگاہ دنت؟ تئی چی خیال ہے چو آسانی ءَ ترا وتی گیٹ وے دنت؟ ظاہر ہے ایشی واسطہ یہ بھی وتی، ہنچو یہ چیریں گپ نیا، تو گندگا کہ یہ بھی وتی، مطلب ایشی کہ ہما مدگی تو دارے آ بھی وتی بانزولی و سرینی۔ خدا را چو مکن۔ بایدیں تو انصاف کار بکن۔ بایدیں مخلوق نا چو تیرگواری مکن۔ اور بے روزگاری، نیٹ نبی، بازار بند، یکی وا حکومت ءَ پریشان کتا، دومی گرکا گلے گے کہ جا پر آرے گے، مہنگائی در مہنگائی، کلو ٹماٹر 500۔ تو ای وڑا چو عوام، ما ویرانو یا عوام آرا اللہ وت چلانے گو فضلہ چی، ورنہ ای وڑ نہ انت۔ خدا را وتی دکان پچ کنت، مے گپ نہ چلی۔ لیکن خدا را چو مہنگائی مکنت، ای وڑی حالاتاں انگا سستائی بکنت۔ انگا نرمی بکنت۔ حکومت ءَ چہ گزارشی، انتظامیہ چہ کہ خدا را اے موبائل نیٹاں پچ کنے، مخلوقات ہمیشہ مرچاں زندگی ہمیشانی سرا انت۔ اے وڑ مکنت، واللہ لاکھوں مردمانی دل بددعا کنگا انت، لاکھوں مردم تکلیف انت۔ تو بہرحال من وتی بیان ءِ اختتام۔